Enregistré. Alors, petit rappel nucléaire, les types de radiation, c'est l'émission des particules alpha par l'émission des ions 4,2, bêta plus par des positrons, bêta moins à l'aide des électrons, et gamma, c'est l'émission d'une énergie énorme sous forme électromagnétique. Donc, les relations importantes dans lambda, lambda c'est la constante de temps, égale à 1 sur tau, tau c'est le temps caractéristique, T1 demi, un de juste miage, c'est le demi-vie, ou bien période radioactive. L'activité A0 égale à lambda N0, A de T du même égale à lambda fois N. N, c'est le nombre de nucléides. Donc, il y a un noyau, nucléide et nucléon. Nucléon, c'est-à-dire un neutron ou bien un proton. Nucléide, c'est un noyau avec un nombre de masse A bien déterminé. Et noyau, c'est en général. Le carbone, c'est un noyau. Noyau C. Le carbone 14, c'est nucléide, parce que 14, c'est déterminé. Carbone 14 et carbone 12 sont deux nucléides qui ont le même nombre de Z, ils ont le même symbole, mais ils se diffèrent en nombre de masses. C'est des isotopes. Ça marche? Donc, pour la loi de décroissance radioactive, il s'applique sur le nombre des nucléides, sur la quantité de matière en divisant sur Na, sur la masse en multipliant par la masse molaire, et aussi sur l'activité en multipliant le nombre de particules fois la constante lambda. Exploitation de graphes. Donc, voilà. Donc, la tangente du non, oui. Donc, à N0, ما كنسمعش اخويا قبل شي واحد. Merci. À N0 sur 2, c'est quoi? On a T1 demi. Voilà. Donc, 7 T1 demi normalement égal. Donc, taux, parce qu'on peut pas mettre T1 demi si je suis là. Du coup, qu'est-ce qu'on a tangente? Ça marche. Donc, voilà. TF1. Normalement, c'est supposé que 99% تكون مشات, ça veut dire le reste est pareil 1% de l'échantillon initial. Normalement, c'est approximatif à 5 taux, qui est aussi approximatif à 5,2 T1 demi. Donc, هذا هو le T final. Pour par projection. Donc, je connais la quantité des 4 جماعات. 0,37 fois N0. كيفاش كيترسم هاد لاكوب هذا نورمالمون؟ يلا montrant que T1 demi égale à ln2 sur lambda. Rapidement, la loi de décroissance à l'instant T1 demi égale à N0 sur 2. C'est parce que T1 demi, c'est la durée nécessaire pour qu'on aura 50% de l'échantillon. Pour qu'il reste 50%. Il n'y a pas un demi, d'après la loi de décroissance radioactive, هذه N0 exponentielle moins lambda T1 demi, وهذيك هي N0 sur 2. فاش N0 مع N0 ندخل ln exponentielle حيت انا جو cherche T1 demi, ln 1 demi. Alors هاد ln 1 demi نقدر نقلبها ونخرج le moins ln 2. وهذه غنمشي ln مع l'exponentielle, ça sera moins lambda T1 demi. Alors vers la fin, T1 demi égale à ln2 sur lambda. C'est fait. Question 2. Montrer que n à l'instant n T1 demi égale à n0 divisé à la 2 à la puissance n. Des questions économiques. Donc, la loi de décroissance radioactive, pour à l'instant t égale à n T1 demi. Donc, on dit la loi n à l'instant n T1 demi, qu'est-ce que ça veut dire? La loi de décroissance est n0 exponentielle moins lambda t. Ou t, je est n T1 demi. Ça marche. Je connais
d'après cette l'expression, lambda fois T1 demi, il y a ln2. Donc, je vais remplacer non à n0 l'exponentielle غيبقى moins غتبقى ولكن lambda fois T1 demi شنو كتساوي ln2 مضروبه في n. هذه c'est n T1 demi. متفقين؟ alors n0 شكون هي moins ln de 2 normalement هي ln ديال 1 demi fois n. Comme vous savez les maths, x à la puissance n fois m, حيت هنا كاين produit, هي x à la puissance m le tout à la puissance n. Donc نقدر نردها n0 l'exponentielle. نخلي ال ln حدا l'expo باش يطير وندير à la puissance n. Donc غادي يمشي لينا ال ln مع l'expo باش تبقى لينا n0 بقات 1 demi طاحت à la puissance n. Donc finalement شنو غادي نلقاو n à l'instant n t1 demi égale à n0 sur 2 à la puissance n. وهذه هي اللي عطاتنا لو غراف. علاش؟ parce que n à l'instant 2 t1 demi شحال كتساوي؟ كتساوي n0 ديما كيبقى يتقسم على 4 على 2. عاوتاني افونسي t1 demi افونسي شي عاوتاني t1 demi tu vas diviser sur 2 ça sera n0 sur 2 à la puissance 3 c'est 8. n à la puissance à l'instant 4 t1 demi hein? Donc tu vas toujours diviser sur 2 donc fois 16. داكشي علاش لو غراف ديالك ملي كيكون بحال هكا هذه نورمالمون هي اللي عاونتنا باش نرسموا الغراف. دونك كنبداو من n0 كنقسموها على 2 ملي كنقسموها على 2 مع من كتجي مع تي ان دومي. الا شديتي ديك تي ان دومي ضربتيها في 2 هاي تي ان دومي مع من غتجي مع النص. دونك ملي كتضرب تي ان دومي عاوتاني زيد تعطيك 3 تي ان دومي مع من غتجي مع النص ديال داك النص. جي هذه هي ان 0 sur 4 هذه ان 0 sur 8 عاوتاني درتي هنا 4 تي ان دومي غتزيد تقسم هذا على النص. فوالا دونك بور كو لا كور ديالك فين غتمشي غتقيس لك هذه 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 وانت غادي. دونك فوالا هذه لا فورم اكسبونونسيال ديال l'échantillon restant. Très bien. Donc d'abord نديرو شي كيسيون ديال datation. Datation مثلا كيقول لك واحد l'échantillon لقينا فيه telle activité. On a trouvé A égale يعني A égale l'activité égale à مثلا 5 fois 10 à la puissance moins 5 becquerel. Pour une roche ancienne ou pour une pièce de bois ancienne qui datait de l'Antiquité lébrine. On a trouvé dans une pièce ou pour une pièce ancienne de bois, très ancienne. Et aussi, or, la même pièce, une pièce identique, la même pièce nouvelle, actuelle, à t égale à 0, de nos jours. Or, la pièce identique actuelle vaut ou la donne une activité A égale à A prime. ما نديرش لك A0 A1 باش انت خصك تفكر هذيك لا بياس الجديده اللي اكطويل كتكون عندها نورمالمون 15 10 à la puissance moins 4 becquerel. سؤال dater la pièce ancienne يعني calculer l'âge de l'ancienne pièce. فهمتوا l'idée. Voilà, donc, station lambda, parce que là, l'activité de la pièce est datée en carbone, ou lambda donné. Je ne sais pas si on a lambda. Lambda est donné, ça fait. On a même l'application numérique. غير والله يرضي عليك ملي تكون خدام بالاكتيفيتي لامدا خدام بها بالسكوند حيت لامدا سكوند موان 1 والبيكريل لامدا سكوند موان 1 والبيكريل هي كتعطينا ها انت ا تساوي لامدا فوا ان هذا سون اونيتي يعني هادو يكونوا ميم اونيتي هذا
سكوند موان 1 وهذه بالبكريه، يعني البكريه في الاصل ديالو هو سكوند موان 1. دونك فيما تكون عندكم شي اكسبرسيون فيها لاكتيفيتي، دونك دو بريفيرونس تخدموا بلامدا، دو بريفيرونس تخدموا لامدا سكوند موان 1. صافي شباب. دونك كالكول دو لاج، دونك اون شكون هي ان دو تي؟ هي n0 exponentielle moins lambda t. هادشي غتقول لي غنضرب on a tout multiplié par lambda، شنو تلقى؟ l'activité a de t égale à 0 l'exponentielle moins lambda t. صح ليه. الوغ هنا عندك دوز اكتيفيتي، وحده 15 10 moins 4 وحده 5 10 moins وي. استاذ دابا استاذ كيعطيونا السؤال زعما كيقول لنا مونطري هاد ليكسبرسيون منين جبناها. هنا هي تاع ديال تاع ان فوا اكسبونونسيال موان لامدا تي. هذا خويا سوليوشن ديال ليكواسيون ديفيرونسيال، ما تبيناش. انت تقدر نقول لك فيريفي انها سوليوشن، ماشي تبينها. هذاك لا لوا دو ديكرواسونس كتخدم به. صح. Alors, A c'est 5, 10 moins 5, ou A prime. Donc, l'activité الكبيرة, normalement, هي ماشي نقولش لك A0, ولكن puisque قالوا لنا هما actuel, يعني هذه هي A0. Analyser la question. Donc, A0 كاينة وهذيك هي AT. Donc, شنو غدير؟ غدير à l'instant T sur A0 كتساوي l'exponentielle moins lambda T. Alors, شكون هي A de T؟ A de T سميناها حنا A. وشكون هي A0 حنا سمينا A بريم. في ليكزيرسيس ديالي ايكال اكسبونونسيال موا لامدا تي، انت كتقلب على لانستون تي صافي تدخل عليهم الان A sur A prime ايكال ln l'exponentielle موا لامدا تي. شاش هادي مع هادي ln de A sur A prime موا لامدا تي. فوالا vers la fin تلقى تي ديالك تساوي ln de A sur A prime. مازال هنا ماشي مشكل. هنا تقدر مثلا هذه تعوضها بلي بغيتي البكرال كيمشي حيت اون جينيرال ال و ليكسبو سون دي فونكسيون ماتيماتيك اللي كتمشي ليهم لونيتي، وهاد لامدا هذه باش ما درتيها غتعطيك هذيك تي. الوغ كيسيون واحده اخرى، كيسيون نيميرو 4، établir l'équation différentielle. Vérifier par je sais pas, par l'activité. يلا كنديرو on a ملي كنسمعوا شنو ايكواسيون ديفيرونسيال. ايكواسيون ديفيرونسيال يعني شي حاجه فيها الديريفي، العلاقه الوحيده اللي فيها الديريفي هي لاكتيفيتي اش كتساوي موان ديريفي. فوالا شنو غدير؟ غتجرها لليسار، سيتادير a plus dn sur dt égale à 0. Donc tu cherches l'équation différentielle en fonction de lambda. Ça veut dire que tu vas tout multiplier par, ou tu vas tout diviser par lambda. Là, tu vas tout multiplier par lambda. Tu lambda fois l'activité. Voilà. Donc plus d ضرب في lambda dt de n. Et vu que lambda est une constante, تدخل داخل عند n. وانتم كتعرفوا ان lambda n هي l'activité. Donc شنو نلقى؟ lambda activité plus dérivée lambda fois n هي activité. Voilà. Alors finalement, l'équation différentielle vérifiée par l'activité, il y a d d'activité sur dt plus lambda activité égale à 0. Ça marche? Et خاص يكون عندك même fonction في الديريفي. Question 5. مثلا يقول لك montrer que نعم اخويا ما فهمت هذاك السؤال، هذيك السطر تاع اللي قبل الاخر، اللي قبل الاخر هذا اللي فيه لامدا ا بلس لامدا دي. انت صاحبي شديت هذه فهمتي منين جات؟ هذا ناقص هذا مشى لهيه ولا الزائد. شديت ضربت في لامدا، انت هذه ضربتها في لامدا وهذه ضربتها في لامدا وزيرو في لامدا وزيرو.
هاد لامدا تدخل داخل تعطيك لامدا فوا ان ولامدا ان هي ا صافي ما درتش والو صافي وحيت داك الاقواس باش نفركس كتاب دابا مونطري كو ان دو تي تساوي n 0 l'exponentielle moins lambda t مالها et solution de l'équatif شنو يعطيك تقول اتعوض تقول لهم اون شنو ليكواسيون ديفيرونسيال دابا انت بيسكو عندك ان تعطيني ليكواسيون ديفيرونسيال en fonction de n هي دي ان sur dt lambda n égale à 0 injectant la solution d على dt ديال ديال 1 0 exponentiellement lambda t plus lambda fois 1 0 exponentiellement lambda t واش بصح تساوي دونك خرج هاد ان هادي يعطيك ايرو ديال موان لامدا تي بلس لامدا 1 0 exponentiellement lambda t تهبط هو الموان 1 0 هبطت لامدا وعاود كتب ليكسبونونسيال فوالا ايكال شي حاجه كتلاحظ هذه النيت صافي جا هادشي شحال تيساوي زيرو واكتيفمون في ليكواسيون ديفيرونسيال اش كيقول لك راه ديما غيكون كيساوي زيرو وملي عاودتي فهمتي هاد ليكسبريس اكسبونونسيالمون لامدا تي فيريفي بيان ليكواسيون ديفيرونسيال proposée. Très bien. Question 6. انا راه كان عندك تمارين كنخدموا التمارين نيشان دابا يعني لا نبقى نمشي نقرا في لي دوني ونمرض في راسي الوغ غنعطيك واحد بحال هكا هنا عندنا ln دو n هادي جو سيت با هنا مثلا هنا 250 مثلا ياك وهذا لو طون des années 3. Alors la question, c'est de trouver n0, de trouver lambda et tau. هادوما اللي خصنا نديرو كيفاش غنديرو الشباب كيسيون كتعطى بحال هكا ايكواسيون لينيير خاصك تجيب لنا ان 0 لامدا اي ان غنديرو l'identification entre ce qui est mathématique et ce qui est physique. Premièrement, je vais dire exploitation mathématique. Exploitation mathématique. C'est-à-dire que quand on a une fonction linéaire, qu'est-ce que tu vas فوقاني تساوي k fois تحتاني plus واحد h حيت عندي fonction affine. Alors ديك k و h تقدر تحسبهم. Alors avec شكون هي ديك k تاخذ 2 بوين خذ الفوق مثلا 250 خذ لتحت صفر ما خديتش هذه النقطه هذه مع هذه بروتيج دونك بروتيج على اليسار هذه 250 وهذه البروجيكسيون ديالها صفر اللي مع 250 صفر واللي مع هذيك 3 دونك شنو غتعطيك مثلا اجي ندير هنايا 5 دونك 250 sur 5 شحال سي 25 غير في الفيزيك الله يرضي عليك ملي تحسب شي كويفيسيون عطيني لونيتي راك عارف انت ال ان دو ان il est sans unité يعني هادشي اللي بقى لك هو او موان 1 حيت جات لتحت 5 حاجه اخرى شكون هي اش هي l'intersection entre la courbe l'intersection entre la courbe et l'axe des coordonnées ça veut dire 250 et sans unité alors شنو غتلقى ln de n شكون هي 25t plus 250 هادشي اللي درت انا غيديروا تلميذ في التاسعه سي تو سكي مات اجي عاد ندير اكسبلواتاسيون فيزيك ça veut dire quoi l'exploitation physique نبدا بشي حاجه اللي كنعرفها لا لوا دو ديكروسونس راديو اكتيف كيقول لك ان ان تساوي ان 0 ليكسبونونسيال مول لامدا تي هما عندهم الالين داخل على ان انت غتدخل الالين ديالك على ان الين دو ان ايكال الين ان 0 اكسبونونسيال مول لامدا تي قوس هنا مزيان دونك شنو يعطيك الين دو ان تساوي الضرب كيولي صم دونك سي الين
de n0 plus ln exponentielle moins lambda t. Donc, je vais ln de n égale, allez, je vais non, ln mal expo يمشي moins lambda t plus je pense هنا كان خصني ندير عندي واحد الناقص ياك ما درتوش عندي هنا moins 5 لتحت. هاد ليكواسيون هادي اللي كتبت شناهي سي تو سكي فيزيك. باش نلقى لي زانكوني ديالي شنو غندير باغ identification, ça veut dire identification, ادير المشابهه entre l'équation physique et l'équation mathématique. شنو كتستنتج ان هاد ln مع ln وهاد t مع t يعني اللي حدا t هو effectivement هنا اللي حدا t. يعني شنو استنتجتي ان لامدا تساوي 25 او موان 1 وان ln دو n0 هذه اللي بوحدها هنا هي هذه اللي بوحدها هنا تساوي 250. ça marche. alors lambda ديالك هما قال لك باوطو مثلا طو غيكون 1 sur lambda ça veut dire 1 sur 25. شحال تساوي 1 sur 25 0.4 0.04 0.0 باش حسبنا 1 sur 25 ماشي 250 sur 5 راه هي 50 ماشي 25 هي 50. معايا يبان الحساب. oui merci. alors 50 50 50 même non 50 50 merci Roussadi. donc je n'ai 002 1. alors pour n0 n0 شكون هي هذه puisque عندي هنا ln غندير هذا باش نحيد ln ندير l'expo هو expo ديال 250 غتحسبوه وغيعطيك شحال من نوايو اولا شحال من نيوكليد ça marche. هذا تحتاج في وطني كان حدايا وطنيات نشوف لكم لي كيسيون كلاسيك. يقدر مثلا في وطني اخر يعطيك بحال هكا بحال هكا لا كورب ديالك تكون ln دو n 0 على n مثلا ولا n على n 0 بحال هكا غتكون ديال لا كورب لينيير عاديه. غتشد n ديالك اللي تساوي n 0 ليكسبونونسيال ولا بغيتي غتصايب بعدا n على n 0 عاد تدخل عليها ال ln صافي. دونك شكون هي لا فونكسيون ديالنا هي مو لامدا تي يعني ايفيكتيفمون الا كانت هذه تي ديالها مو لامدا. نشوف دي كيسيون وحدين اخرين كيسيون 6 7. دابا شدينا واحد ليشونتيون ليشونتيون كيف ما كان درنا ميجور في واحد لانستون ا تي ايغال مثلا ايغال تي ما عرفناش لقينا واحد لاكتيفيتي تتساوي 5 10 moins 1 becquerel et après 3 heures شنو لقينا on a trouvé du même واحد لاكتيفيتي واحده اخرى ا بريم تتساوي شنو تتساوي غتنقص شي شويه دونك جو سي با لقينا جوج ولا 0.5 10 moins 1 becquerel. La question tout simplement calculer lambda. يلا شي ايدي هذه اللي عطيتك هنا راه ماشي ا زيرو. شي واحد مشي يقول لي غنخدم ا زيرو ا تيساوي ا زيرو اكسبونونسيال نو حيت انا ما قلتش لك ا تي ايكال زيرو قلت لك ا لانستون تي ها شحال لقيت و ابخي 3 زور ها شحال لقيت. اولا
كتب لي هادو سو فورم دو لوا بعدا. شكون هي ا؟ ا راه هي ا لانستون تي 1، هذه تي 1 وهذيك تي 2. يعني نقدر انت تنظم ليكريتور ديالك تسمي هذه ا لانستون تي 1، وهذيك ا بريم انا اللي سميتها ا لانستون تي 2. والعلاقه ما بيناتهم هو بيناتهم اون دوري 3 زور. شكون هذيك 3 زور؟ هي لانستون تي 1 و لانستون تي 2، يعني هي دلتا تي. هاد لي دوني ان شاء الله غتجاوب. ها انت لا ا لانستون تي 1 شكون هي؟ راه هي ا لانستون 0 يعني انيسيال موا لامدا تي 1، والاخرى ا تي 2 ا 0 ليكسبونونسيال موا لامدا تي 2. الفكره هو هذا ما عنديش هاد ا 0، يعني شنو ندير ديفيزيون، ندير الغابور، يعني غنقسم ا تي 1 sur ا تي 2 باش نسامبليفي ا 0. هذاك ا تي 1 راه نوطي ا، وهذاك ا تي 2 نوطي ا بريم، يعني عندي وليكسبو على ليكسبو غنطبق قواعد ديال الاس، يعني داكشي اللي تحت غيطلع يولي بوزيتيف، يعني تولي لامدا تي 2 موا لامدا تي 1. كلير؟ غندخل الان ديالي ln a sur a prime، وهنا ندخل ln عاوتاني l'exponentiel. Je vais factoriser par lambda، غنلقى t2 moins t1. شكون هي t2 moins t1؟ هي دلتا تي اللي عطيتك في l'exercice، يعني ان ln ديال a sur a prime égale à lambda fois delta t. دونك شكون هي lambda ديالك؟ هي ln de a sur a prime sur delta t. application numérique ديالك ln je sais pas شنو درت واقيلا 5 a 5 و a prime 0.5 10 moins 1 على 0.5 10 moins 1 دلتا تي 3 زور. خليها بلي زور ولا خليها اللي بغيتي، بدها 300 من داكشي اللي عطيتي. فاش هادي مع هادي عطيني ln دو 10 sur 3. يلا بون هادشي ابخي ما يتكالكولا يعطينا بالاو موان، لا بالساعه موان. كلير؟ لا لوا دو ديكرواسون. بون هذيك لي كيسيون داتاسيون درناها، انا عطيتك لاكتيفيتي الاولى، عطيتك سير لاكتيفيتي ديك اللعيبه اللي الثانيه. في الالين ذكرها تكون يونيتي ديزانتيغراسيون بار سكوند ياك شكون هي ديك الاب l'activité ديالها هو le nombre la définition pour le nombre des désintégrations par unité de temps. سير ديك 3 زور اللي خصنا نمشي عليها ماشي ضروري نحولها للسكوند. لا ماشي، حيت انا دابا هنا ما عنديش علاقه، ما عنديش علاقه ما بين ا و لامدا. ها انت حيت هاد لامدا هادي اللي هنا عطاتني ديزاكتيفيتي وسط الالين، والالين صافي حيد داك البوكريل، حيت البوكريل فاش مع البوكريل. وي Je pense question 7 ou ouais, question 6. Déterminer des classiques, donc déterminer l'instant T2 pour que مثلا 60% de l'échantillon soit désintégré. شاش شنو غنخدم؟ la loi de décroissance radioactive كيقول لي n de t كيساوي شنو؟ n0 l'exponentielle moins lambda t. انت غتكتب هادشي وقتاش؟ على انستون تي 1 اللي كتقلب عليها، دونك دير هنا تي 1 دير هنا تي 1. اور شكون هي ان على انستون تي 1؟ الله يرضي عليك، واحد القضيه اللي هي مهمه. شكون هو هادشي اللي كيكون هنا؟ سي ريستون، وانا عطيتك 70% ديزانتيغري، يعني مشات صافي 30% ريستون. دونك رد البال 30% ريستون. يلا دونك ان على انستون تي 1 اش كتساوي؟
كتساوي 30% من داكشي انيسيال. دونك هادي عوضها هنا شنو غادي تولي؟ غتولي 30% ان 0 كيساوي ان 0 اكسبونونسيال مول لامدا تي 1. ماشي هادي مع هادي. دخل ln دونك ln de 30 sur 100 تساوي ln de l'exponentielle مول لامدا تي 1. فهاد ln مع l'expo تبقى ln de 3 sur 10 مول لامدا تي 1. انت تشيرش تي 1 كلشي غيكون دوني ln de 10 sur 100. انا قلبت ديما داكشي ln اللي بغا شي بوزيتيف خاص يكون داكشي كبر ستريكتومون من واحد. دونك 10 sur 3 sur lambda donc application numérique. باش ما كانت lambda غتكون ان شاء الله تي. Ça marche? Alors, question 8. Donc, question 8, montrer que l'expression telle que المهم نعطيك واحد دوني. بون حنا كنا عارفين مثلا كيكون عندنا واحد l'échantillon d'uranium après واحد l'instant t t1 يعني des milliers d'années اش كيولي داك مثلا اليورانيوم سوا كيولي شي حوايج اخرين سوا الثوريوم سوا البلون. المهم كيولي شي حاجه اللي هي plus stable parce qu'on cherche ici la stabilité. Voilà, ok, انا نديرو مثلا كيولي لو بلان. بون شي حاجه فوالا هذا اليورانيوم باقي اهو اشوري وتحول لشي حاجه اخرى اللي هي موان ستابل سي لو بلان. مزيان. السؤال اللي غيتحط شنو هو؟ ملي كيولي قضيه فيها دوز ايشونتيون عرف هذا انيسيال هذا اللي انت خدام به هنا راه هو الغيستون هو اللي يعتبر به ديك لا لوا دو ديكروسونس. اما هذا سي ديزانتيغري. قالوا لهم montrer que واحد l'expression c'est que هذيك l'instant t1 ديالك اللي كنقلبوا عليها حنا égal à t1 demi sur ln2 fois ln facteur de 1 plus la masse ديال plan à l'instant t fois la masse molaire ديال l'uranium divisé à la masse ديال l'uranium à l'instant t fois la masse molaire ديال plan à l'instant t. Elle est constante. Alors واحد القضيه لاستيوس اللي خاصك هنا ما عندكش هاد لاستيوس ما غتجاوبش سي كو مثلا هاد ليشونتيون انيسيال الا حسبتي شحال تلقى عنده تلقى مثلا مليون اتوم يعني عنده واحد لو نومبر ان زيرو. شحال لو نومبر ديال هادو بجوجهم هادشي كامل هو ان زيرو هادشي كامل عاوتاني il est conserve il se conserve. واش عرفتي علاش؟ حيت نورمالمون اتوم وحده ديال اليورانيوم كتولي اتوم وحده ديال البلون راه شي حاجه ما كتبدل ولا كتضيع. اون ترانسفورماسيون ني بيرت ني غان يعني لو نومبر مالو ينحفظ. سي جوست كو مثلا اليورانيوم غيكون ثقيل يكون بلو لوغ اون ماس يعني اذا تكون ثقيله وغتولي وحده خفيفه شي شويه يعني بحال اون اورا ان ديفو دو ماس. يعني الشباب ام زيرو ما تتساويش ام زيرو ليه يعني لا ماس نو كونسيرف با. علاش؟ حيت او كور دو ترانسفورماسيون هاد اليورانيوم كيولي بلون راه عندي ايميسيون دو لينيرجي. راكم عارفين اينشتاين قال لنا عندنا ايكيفالونس ماس انرجي وبالتالي ملي كتمشي لك انرجي هنا راه غتمشي لك ماس يعني لا ماس نو كونسيرف با. ce qui se conserve ce qui est conservé c'est le nombre des nucléides. صافي شكون يعرف يصايب هادي ياك؟ Personne. Alors, on a نطلق بشي حاجه كتعرفها دابا تحطها في الوطني 2012 بي سي. شكون هي ان زيرو؟ عطيتكم الورقه البارح ما خدمتوهاش. ان زيرو شكون هي؟ لو نومبر دو بارتيكول راه نورمالمون سي لو نومبر دو l'uranium
restant à l'instant T plus le nombre de plans à l'instant T. ولا نكتبها بحال هكا شوف ديال l'uranium à l'instant T plus plan à l'instant T. Alors شكون هي في هادو اللي غتكون خاضعه لا لوا دو ديكرويسونس راديو اكتيف؟ واش l'uranium ولا البلون؟ l'uranium. العلاقه الثانيه c'est que n ديال l'uranium à l'instant T il est soumise à la loi de décroissance. C'est n0 exponentielle. هاد اللامدا ديال من ديال l'uranium غتكون فوا تي حيت ما يمكنش تكتب لا لوا دو بلون. لو بلون ما يتكتبش بحال هكا. البلون غيتكتب بلا لوا دو كرواسونس يعني n0 فاكتور 1 بلس 1 موان l'exponentielle موان لامدا u. فهمتي؟ كنخدموش به يعني بحال قلتي شارج دي شارج. هذاك اللي كيتناقص هو اللي كيكون خاضع لا لوا. بون هاد جوج لي دو ريلاسيون غنجبدو بينهم هادي. بون غيسالي ريونيون غادي نقطع لا ريونيون غنعطيكم 2 مينوت بيناتهم باش تصايبوا لي هاد لا ريلاسيون. على لي جون C'est pas mon cours.